قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ውድ ወንድሞች እና እህቶች ኢንሻአላህ በዛሬው ክፍለ ጊዜያችን ደግሞ ባለፈው አኸዋቱ ظن የظنን ባልደረቦች ወይም እህቶች መሰሎች እያነሳን ነበር ያለነው። በዛሬው ዕለት እሱን የምናጠናቅቅ ይሆናል። ዘዓምቱ የምትለዋን ነው ባለፈው አይተን የቆምነው። ዘዓምቱ ዛዕመ በመሰረቱ ቁርአን ላይና ሌላ ቦታ ላይ ብዙ አጠቃቀም አላት ብዬ ጥቆማ አድርጌያለሁ። ዘዓመ ቢማዕና ቃለ ትሆናለች። ዘዓመ ነቢዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይባላል። ነቢዩ ዐለይሂ ሰላቱ ወሰላም አሉ ነው ትርጉም። ሲቦይ ረሕመቱላሂ ዐለይህ ዘዓመ ኸሊሉ አው ዘዓመል ኸሊሉ ይላሉ። ኸሊል እንዲህ አለ ለማለት ነው። ስለዚህ ዘዓመ ቢማዕና ቃለ ትመጣለች። አንድ ሁለተኛ በጣም የሚታወቅበት ትርጉሟም ይሄ ነው። ዘዓመ ማለት ኢድዓ ሙገታ አደረገ ወይም ኢንካር ወይም ዋሸ ለማለት ነው የምትሆነው። ዘዓመ መጥየቱል ከዚብ ዘዓመ ያለው ቃል የውሸት በቅሎ ነች ብለው ይገልጿታል። የውሸት ፈረስ መጓጓዣ ነች። ምን ማለት ነው? መዋሸት የፈለገ ሰው ዘዓሙ ይላል፣ እንዲህ ብለዋል ይላል፣ ተብሏል ምናምን ጠጋ ያደርገዋል ዝም ብሎ ማለት ነው። ስለዚህ መጥየቱ الكذب። እዚህ ጋር ግን የተፈለገው ከአጅሩ መውለድ ዘዓመ በማዕና ظن 70% እርግጠኛ ሆነ ለማለት ነው። ሩጅሃን የሚለውን ትርጉም የምትወክል ነች ብዬ ባለፈው ምሳሌውም ግጥሙ ዘዓመትኒ ሸይኸን ወለስቱ ቢሸይኽን ኢነመ ሸይኹ መን የዲቡ ደቢባ ዘዓመትኒ እኔን ጠረጠረችኝ 70% ሸይኸን ሽማግሌ ነው ብላ ወለስቱ ቢሸይኽ እኔ ግን ሸይኽ አይደለሁም እያለ ነው። ጠይብ ቃለ ወዓሊምቱ ዓሊምቱ ያለችው ነች ደግሞ ልብ በሉ አፍዓል القلوب ዳራት ይከፈላሉ ብለናል። በአብዛኛው ጊዜ ለሩጅሃን በቀላል ለየቂን የሚመጡ አልፈዋል። ሁለተኛው ክፍል ለሩጅሃን ብቻ የሚሆኑ ዘዓመናት አለፈች። ወደ ሶስተኛው ክፍል እያመራ ነው። ቃለ ወዓሊምቱ ዓሊምቱ ያለችው ናት። ዓሊምቱ ያለችው ቃል عفوا كعلمت بفيت رأيت علج رأيت يالجوا قال تستعمل لليقين غالبا وللرجحان قليلا بالنظن تكاراني وقد اجتمعتا في قول ربنا جل جلاله إنهم يرونه بعيدا ونراه قريبا. إنهم كهديوج يرونه بعيدا متومك أسكس روكنو بلو ياسوال ونراه قريبا نحن المؤمنون إننا مؤمنوش كهون نقل إيه نقر يكين أن لو علن قربنا وبلن يكين لعلنا يرونه بعيدا يظنونه مالنا ونراه قريبا نوقن به مالنا كاما ويموتو مكسكس اندال لك على منك مؤمن أكون كتتراترك 7% አይደለም 99 አምነህ አንዲት ከቀረችህ ራሱ እምነትህ ችግር ይኖርበታል። ግልጽ ነው። ሙሉ በሙሉ 100% ነው መታመን ያለበት። ስለዚህ إنهم يرونه يظنونه بعيدا يرونه الهاء هي هاء مفعول به مفعول الأول بعيدا مفعول ثاني ونراه قريبا نراه هاء هي هون مفعول
الأول قريبا مفعول الثاني يبقى. واضح؟ طيب رأيت الله أكبر كل شيء محاولة وأكثرهم جنودا. رأيت الله أيقنت الله. رأيت الله مالت الله جل جلاله بأين يأيوت مالت هذا الله نرقد آية ألكوتنا. رأيت الله أكبر كل شيء كمان يوم نقر تالاق ومهون رقدن يهون محاولة كهيل بكل كتعية السنة قوة وأكثرهم جنودا والتدرم بتأم بزو التدري الله سن الله جل جلاله عند ملائكة بيز على من يتفاتر مالتنا عندنا يا الله والتدرش بزوناج وما يعلم جنود ربك إلا هو. خلاص سلزي رأيت الله محل شاهد تفلقوا رأيت الله أيقنت الله أكبر كل شيء. سلزي رأيت بمعنى أيقنت نو بزوك زي ما تونا لرجحان مقنت هنا لجنو قرآن لا يمثال داينا. وعلمت يا لجوانا ديتش اند رأيتنات من مالتنا اند رأيتنا مالت باب زاهين جيزي متاقلقلو باب زاهين جيزي رأيت متاقلقلو لا يقين علمت متاقلقلو باب زاهين جيزي لا يقين رأيتنا علمت تمساسيناجو لا يقين باب زاهين جيزي علمت ما تعوق ورقت أن يهونكم مالتنا لظن ممكن المتأة تجلالي. فمثلا فإن علمتموهن مؤمنات إلال مؤمن مهوناتشون كتتراتراتشوهاتشو 50% مانو 7% مؤمن مهوناتشون رجحان كهون النانتقا مالت يجود. فإن علمتموهن ظننتموهن مؤمنات بدو ترقموتها. علم لكن ما بزنه فاعلم أنه لا إله إلا الله فاعلم ركت أنهن كالله تملاكي آكالا دلالة ركت أنهن ما لن ترقم. سلازي علم باب زهي لا يقين بك اللال لرجحان تمتالي يهولتهم مسالي أنا السعين. ووجدت أتشدقمو لليقين فقط أردتنيو هنا ووجدت لا يقين بتشا متونات. تقول مثلا انت لا وجدت الله نافعا وجدت الله كريما وجدت الله رحيما. تقول وجدت الصدق منجيا أونت سلام يوطال أونت من الانجي أي بتسمي بالال أونتني يا زسو متشرش عليه سلام موطاته يكر نزع موطاته ما يكر. ووجدك ضالا فهذا وجدك الكاف مفعول الأول ضالا مفعول الثاني. سلازي وجد بمعنى اليقين نج مالتنا علقوا زي أفعال القلوب قدلوا من على. واتخذت أفعال التصير يبالالو أفعال التصير. واتخذ الله إبراهيم خليلا إبراهيم عليه السلام الله خليل أدركو يعزاجو. إبراهيم مفعول الأول خليلا مفعول الثاني مفعول الأول مفعول الثاني. اتخذ الله إبراهيم خليلا. سلازي اتخذ بمعنى سيارة ويميهازاتشو ما لن نتركم سيارة الله يسو خليل أدرقاتشو بلدو ميتركم. وجعلت اتشم من دازي هنا جعل بمعنى سيارة نات عند النجر ولا عند النجر بكلبت وين مكير أدرقوا لما لنا كما في قول ربنا جل جلاله من إلى الله وقدمنا إلى ما عملوا من عمل فجعلناه هباء منثورا. فجعلناه هباء جعلناه صيرناه مالت هباء يسرتون سرا بالشرك لاي هنا سيروت ينبرون سرا عصبنوا إلى الله كزاس أدرجناه يتبتنا تبي أدرجناه إلى فجعلناه هاويه مفعول أول يبالال فجعلناه هباء مفعول ثاني منثورة نعت للمفعول الثاني قلت سنو. طيب سلزي جعل من الذي هناك لما لتنا سمعت نجدك موالا سمعت الله يقول
سمعت زيدا يقول زيد سيل سماوت سمعنا فتى يذكرهم يقال له إبراهيم سمعنا فتى مفعول أول يذكر هو فعلنا فاعل مفعول الثاني بلونه سمعت لي باتقطر يتشاله ነው የሚሆነው سمعت لماذا ለምን ከተባለ أفعال الحواس የሚባሉት ሁላቸውም مفعول الثاني አይፈልጉ አንድ መፍዑል ብቻ ነው የሚፈልጉት ለምሳሌ ሐዋሳት ማለት መዳሰስ ማሽተት ማየት ነው እነዚህን የሚጠቁሙ ፊዕሎች እንመልከት እስኪ ማየት ለምሳሌ ነظرቱ ነው ነظرቱ ዘይድን አየሁት አለቀ خلاص طيب ማሽተት ሸሚምቱ አሸተትኩ ነው ሸሚምቱ الطيبة ሽቶን አሸተትኩ ነው አለቀ አንድ መፍዑል ብቻ ሰሚዕቱም ከነዚህ አንዷ ነው ሰማሁኝ ነው አይደል እንዴ ታምስቶቹ ሐዋሳቶች አንዷ ነች ሰሚዕቱ ሰማሁኝ ነው ድምጽ ሰማሁ አለቀ አንድ መፍዑል ብቻ ነው የምሰራው ከዚህ ጋር ሲቆጥራት ግን ሁለት ተሳቢ ሁለት መፍዑል ቢህ ያስፈልጋታል ማለት ነው ስለዚህ አለመቁጠሩ የተሻለ ነው ብለዋል طيب ግን በሷ አካሄድም ቢሆን ሁለት መፍዑል ትሰራለች የሚባለው اذا دخلت على ما لا يسمع የማይሰማ ላይ ስትገባ ሁለተኛው የሚሰማ ሆኖ ሲመጣ سمعت ዘይድን ሰማሁት አልክ ዘይድን ሰማሁት ማለት እኮ ዘይድ እኮ ዛቱ እኮ አይሰማም አይደል እንዴ يقول ትላለህ ሲናገር ሰማው ስለዚህ ንግግሩን ነው የምሰማው እንጂ ዘይድ ዛቱን አሰማው አይደል እንዴ ዛት እኮ አይሰማም ይታያል እንጂ ወይ ይዳሰሳል እንጂ በጆሮ አታገኘውም ዛት በአይን ልታየው በእጅ ልታየው ትችላለህ ልዳሰው ትችላለህ ስለዚህ ሰሚዕቱ ዘይደን የማይሰማ ላይ ነው የገባችው እዚህ ጋር ሰሚዕና ፈተን يذكرهم እንዳለ የሚሰማ ነገር ላይ ከገባች بالاتفاق አሰራም ሰሚዕቱ قول زيد የዘይድን ንግግር ሰማሁት እዚህ ጋር አሰራም የመጀመሪያው የሚሰማ ስለሆነ خلاص በቃት ነው የሚሉት ያም ይሁን ያ ግን የሚሰማም ላይ ትግባ የማይሰማም ላይ ትግባ ትክክለኛ ሁለት አትሰራም ነው ሰሚዕና ፈተን يذكرهم የሚለው ታዲያ ምን ይደረግ ከተባለ ቀላል ነው እሱ ዘይደን መፍዑል ፈተን መፍዑል به ነው يذكرهم جملة حالية مفعول ثاني የሚባል ነገር ያለ واضح الكلام ስለዚህ ሰሚዕቱን ቀንሳታለን ሰጠኝ ጠቅሷል ማለት እንችላለን ማለት ነው قال تقول ظننت زيدا منطلقا زيدنا አሰብኩኝ منطلقا ተጓዥ ነው ብዬ زيد ظننته انه منطلق እየሄደ ነው ብዬ ጥርጣሬ ያደረኩት وخلت عمرا شاخصا ما الشاهد زيدا منطلقا زيدا مفعول اول ነው منطلقا مفعول الثاني وخلت عمرا شاخصا عمرا مفعول الاول شاخصا مفعول الثاني وما اشبه ذلك ይህንን የመሰለው ሁሉ ከዚህ ሆኖ የሚካተተው ይለናል ኢንሻአላህ ከፍታ በኋላ እንገናኛለን السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته كأفتا بفيت ترجماتهم سنبرار نبر أهون الإعراب من زربة هنا قال رحمه الله وأما ظننت الواو عاطفة مبنية على الفتح أما حرف شرط توكيد أبدا تفصيل من مجمل غالبا مبنية على السكون ظننت مبتدا مرفوع علامة رفعه ضمة مقدرة على الآخر منع من ذرها اشتغال في حركة الحكاية عند بجان طيب وأخواتها الواو عاطفة مبنية على الفتح أخواته معطوف تبعه بالرفع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره أخوات مضاف ها ضمير المفردة المؤنثة الغائبة في محل الجر مضاف إليه مبني على السكون فإنها الفاء رابطة لجواب أما لما فيها من معنى الشرط مبني على الفتح إن حرف نصب وتوكيد مبنية على الفتح ها ضمير المفردة المؤنثة الغائبة في محل النصب اسمها مبني على السكون
تنصب المبتدأ تنصب فعل مضارع مرفوع لتجرده عن الناصب الجازم وعلامة رفعه ضمة ظاهرة في آخره وفاعله ضمير مستتر فيه جوازا تقديره هي ضمير المفردة المؤنثة الغائبة في محل الرفع فاعل نيابة الفتح المبتدأ مفعول به منصوب علامة نصبه فتحة ظاهرة في آخره والخبر الواو عاطفة نيابة الفتح الخبر معطوف تبعه بالنصب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره والجملة من الفعل والفاعل في محل الرفع خبر في محل الرفع خبر لمن؟ لإن فإنها تنصب هي جملة خبر هنا إن مع اسمها وخبرها في محل الرفع خبر المبتدأ والجملة من المبتدأ والخبر جواب أما وجوابها جملة معطوفة على الجملة التي قبلها فأما كان لي في كونها جوابا لأداة شرط مقدرة زاكا نميدو وأما إن مزان يتعطفوا يهم زاكا يتعطف يهونال على أنهما مفعولان لها على حرف جر مبنية على السكون أن حرف نصب وتوكيد ومصدر مبنية على الفتح ومصدر تجمر لك إننا أن ባለፉት ትምህርት ላይ እንዳነሳውላችሁ አንዳንድ ቦታ ኢነ ብቻ ይወጅባል ሌላ ቦታ አነ ብቻ ይወጅባል ብያለሁ ሌላኛው ቦታ አነም ኢነም ይፈቀዳል ያልንበት ቦታ አለ ሶስት ለአብነት ያክል አንስቻለሁ ታስተውሳላችሁ ኢንሻአላህ طيب በዋናነት የሚለዩበት አነ ዓሚል ይቀድማታል صدر الكلام የላትም ከአረፍተ ነገሩ መጀመሪያ ላይ በፍጹም አትወርድ አበደን ወይ መፍዑልናት ምን ማለት ነው መፍዑልናት ማለት እኮ ሚሰራት አለ ማለት ነው ይቀደማት እሷን ነስብ የሚያደርጋት አለ ማለት ነው ወይ ፋኢልናት ወይ ናኢብል ፋኢልናት ወይ መጅሩርናት على انهما ተመልከቱ እዚህ ጋር حرف جر አነ ላይ ገባችኋል ባለፉት ትምህርቶች ላይ አነ ማለት ከሚወጅበት አንዱ ይሄ ነው የሚሆነው حرف جر ስለገባበት አነ ነው እንጂ ኢና ይባላል አነ ሰዳራ የላትም ከአረፍተ ነገር መነሻ ላይ በፍጹም አትሆንም ሌሎቹ ስድስቶቹ ጓደኞቿ ስድስቶቹ እሷ ስትቀነስ አምስት ይሆናሉ አረፍተ ነገር መጀመሪያ ላይ የመገኘት ብቃት አላቸው በላህ ሰዳር አስሉ እንደውም እሱ ነው ሰዳራ ላይ መጀመሪያ ላይ መሆን ነው ግልጽ ነው አነ ከሆነች ግን አበደን لابد ان يطلبها عامل እሷን ቀድሞ ወይ በነስብ ወይ በጀር ወይ በረፍ በሆነ ነገር የሚፈልጋት መሆን አለባት طيب ስለዚህ መሐከል ላይ ነው የምትገኘው ይሄው حرف الجرና መጅሩር መሐከል ገባች ወይ እሷ መጅሩር ሆና መጣች ማለት አነ ስትገለጽ ኢዕራብ ስትደረግ ምንድነው የምንለው አነ حرف نصب وتوكيد ومصدر ሶስት አይነት ባህሪ አላት حرف نصب تنصيب الاسم የሚል ባህሪ ሰተናታል ከሷ ቀጥሎ የሚመጣውን ስም ነስብ የማድረግ ብቃት ስላላት ወተውኪድን ومعنا إن وأن للتوكيد ብለን አሳልፈናል አንና ኢነ መልእክታቸው አረፍተ ነገሩ ማጠናከር ተውኪድ የሚባል ትርጉም ነው ስላልን ነው ወተውኪድን የምንለው ሁሌም እንግዲህ ኢነም ስትገለጽ አነም ስትገለጽ እነዚህ ነገሮች ሲጠቀሙ ይሄን ትርጉም በማየት ነው ወመስደሪን ከኢነ ለየት የምትልበት መግለጫዋ ወይም ደግሞ ማብራሪያዋ መስደር حرف مصدري ትባላለች የገባችበትን ቃል ወይም ደግሞ ስሟና ኸበራን ወደ መስደር የማዞር ወደ ስሮ ቃል የመቀየር ብቃት አላት አነ ይሄን አታገኘው ይሄን የምታገኘው ኢነ ይሄን አታገኘው ይሄን የምታገኘው አነ ነች ስለዚህም ነው አነ حرف نصب وتوكيد ومصدر ተብላ የምትገለጸው طيب هما والهاء ضمير الغائبين أو الغائبتين في محل النصب اسمها مبنية على الضم الميم حرف عماد مبنية على الفتح الألف حرف دال على التثنية مبنية على السكون على أنهما مفعولان لها مفعولان خبرها مرفوع وعلامة رفعه الألف لأنه من المثنى الذي رفعه بالألف ونصبه وجره بالياء والنون مفعولان سنيالة نون عوض عن التنوين والحركة اللذين كان في الاسم المفرد بنقراتش لي النزي نقروش له ما براراتشو تام تدقاق مصلى اللفن طيب
أن مع اسمها وخبرها مع اسمها هاؤنو على أنهما سنري له هاؤ وخبرها مفعولان يالونه باند ليهونو في تأويل المصدر مجرور بعلى ويم في تأويل المصدر في محل الجر بعلى مجرور بعلى في محل الجر بعلى ሁለቱም ይቻላል ሁለቱም ይፈቀዳል واضح ስለዚህ አሁን ምንድነው መፍዑላን የሚለው ወደ ስሮ ቃል ወደ መስደር ይዞራል ማለት ነው መፍዑል የሚለው ቃል ተሰሪ ማለት ነው ትርጉም ተሰሪ ማለት ነው ነገር ግን እዚህ ጋር መፍዑል ማለት የቃል ስም ነው ማለቴ ጃሚድ ነው እስመል መፍዑል አይደለም ነሰርቱ ዘይደን ያለው ቃል መፍዑል ይባላል እስመል ጅንስ ልክ ከረጁል ነው የስመል መፍዑልነቱ ትርጉም ተረስቷል ስለዚህ ጃሚር ነው ጃሚር ሲሆን ደግሞ ወደ መስደር ወደ ስሮ ቃል የሚቀየረው ራሱ ቃሉ ሳይሆን كون يميل قال ነው የሚመጣው በዛም መሰረት ምን እንላለን تقديره على كونهما مفعولين لها على كونهما مفعولين لها تنصب المبتدا والخبر على كونهما مفعولين لها واضح طيب አሁን كون የሚለው ቃል مفعول የሚለው እንትተን كون ያመጣነው مفعول የሚለው ጃሚድ ስለሆነ ነው مفعول የሚለው ቃል اسم المفعول አይደለ እንዴት ጃሚድ ሆነ እንዳትሉኝ ምክንያቱም ከስመ المفعولነቱ ከሙሽተቅነቱ ተነቅሎ የቃል ስም ሆኗል አሁን ልክ ከረጁሊን ስለሆነ ነው ለዚህ ነው كون ያመጣንበት ወይም ያ አንስባ ማምጣት እንችላለን ሐደስን ተጠቁማለች تقديره على كونهما مفعولين لها أو على مفعوليتهما لها على مفعوليتهما مفعول ميلون مفعولية كالكو يأتي بمتجمرበት ጊዜ የሐደስ የግስም ማዕና የመስደር ማዕና የማመንጨት አቅም አላት ስለዚህ ወይም كون እናመጣለን ወይም يأنسبا جمرنا من نامتاو الجار والمجرور متعلق بتنصيبه تنصيب المبتدا والخبر على كونهما مفعولين لها تنصيب المبتدا والخبر على مفعوليتهما تبلو يكلصان جميل لها اللام حرف جر مبنية على الفتح ها ضمير المفردة المؤنثة الغائبة في محل الجر باللام مبنية على السكون الجار والمجرور متعلق بمفعولان أنت أو متعلق بواجب الحذف لوقوعه نعتا تقديره على كونهما مفعولان كائنان لها يبال المعنى وهي الواو استئنافية مبنية على الفتح هي ضمير المفرد المؤنثة الغائبة في محل الجر في محل الرفع مبتدأ مبني على الفتح ظننت خبر مرفوع علامة رفعه ضمة مقدرة على الآخر منع من اشتغال ما بحركة الكاء وحسبت ما عطف تبعه بالرفع وعلامة رفعه ضمة مقدرة على الآخر منع من اشتغال محلي بحركة الكاء وخلت ما عطف تبعه بالرفع وعلامة رفعه ضمة مقدرة على الآخر منع من اشتغال محلي بحركة الكاء وزعمت الواو عاطفة منية زعمت ما عطف تبعه بالرفع وعلامة رفعه ضمة ظاهرة في آخر ضمة مقدرة على الآخر منع من اشتغال محلي بحركة الكاء وعلي ورأيت الواو عاطفة منية لفت رأيت ما عطف تبعه بالرفع وعلامة رفعه ضمة مقدرة على الآخر منع من اشتغال محلي بحركة الكاء وعلمت الواو عاطفة منية لفت علمت ما عطف تبعها بالرفع علامة رفعه ضمة مقدرة على الآخر منع من اشتغال محلي بحركة الكاء ووجدت واتخذت وجعلت وسمعت تمساسي ነው ኢራብ ሁላቸውም ሙረከቦች ስለሆኑ ሒካያ ብቻ ነው የሚተዓረቡት ማለት ነው تقول مثالي تقول فعل مضارع مرفوع لتجرد عن الناس والجازم وعلامة رفعه ضمة ظاهرة فيها وفاعل ضمير مستتر فيه وجب أن تقدر أنت ضمير الخاطب في محل الرفع فاعل يلس التاء حرف الخطاب من يلفت طيب ظننت فعل وفاعل وحد الفعل ظنن فعل ماضي مبني على السكون الاتصالي بضمير الرفع المتحرك التاء ضمير المتكلم في محل الرفع فاعل مبني على الضم زيدا مفعول أول منصب وعلامة نصب فتحة ظاهرة في آخره منطلقا مفعول ثاني منصب وعلامة نصب فتحة ظاهرة في آخره والجملة من الفعل والفاعل في محل النصب مقول القول وخلت عمرا شاخصا الواطفة من يالفت خلت فعل وفاعل وحد الفعل خل فعل ماضي مبني على السكون التاء ضمير المتكلم في محل الرفع فاعل مبني على الضم طيب عمرا مفعول أول منصوب علامة نصب فتحة ظاهرة في آخره شاخصا
مفعول ثاني منصوب وعلامة نصبه فتحة ظاهرة في آخره والجملة من الفعل والفاعل في محل نصبه معطوفة موقولة لقول بمهن وما أشبه ذلك الواو عاطفة من يالفة ما اسم موصول لا يتم معناها إلا بصلة وعائد في محل الرفع في محل النصب معطوفة مبنية على السكون أشبه فعل ماضي مبني على الفتح وفاعله ضمير مستتر فيه جوازا تقديره هو ضمير المفرد المذكر الغائب في محل رفع فاعل يالف ذلك ذا اسم إشارة يشار بها للمفرد المذكر الغائب لمقارنتها باللام اللام لبعد المشار إليه الكاف حرف دال على الخطاب مبني على الفتح الجملة من الفعل الفاعل صلة الموصول لا محل له من الإعراب طيب ظن أن كان إن بمولو نواسخوች አጠቃለልናቸው ሶስቶቹን ማለት ነው ظن ሁለት መፍዑሎች ነው የምትሰራው ብለናል አይደል ሁለት መፍዑሎች መፍዑል الأول መፍዑል الثاني እነዚህ አነ በምትለው ቃል ሊዘጉ ይችላሉ በሳዳ ይለዋል ይሄን አነ ትመጣና ሁለት መፍዑል الأول መፍዑል الثاني ለብቻ ከመምጣት ታብቃቃለች ለምሳሌ يظنون أنهم ملاقو ربهم يظنون يتعلم مفعول أنهم هي زكا أحسب الناس أن يتركوا زكا يحسبون أنهم يحسنون صنعا أنهم زكا بتلاقي القرآن لا بتأمي بزال واعلموا أنما غنمتم لله أيجوت أنما غنمتم أن زكاج فاعلم أنه لا إله إلا الله سلازي النزف فعلوش لي ሁለቶቹን መፍዑሎች መዝጋት ትችላለች ማናት የምትዘጋው አን ያለችዋም እንደዚሁ ማብቃቃት ትችላለች ከመፍዑል الأولና ከመፍዑል الثانيው እነዚህ የመዝጋት ብቃት አላቸው ማለት ነው ስለዚህ ሁለቶቹን መፍዑሎች በግድ በቃል ካልመጡ ብለን ልንረብሽ አይገባም ወይም ልንረበሽ አይገባም መፈተሽ ይኖርብናልና ማለት ነው ሁለተኛ ነጥብ ያነሳቸው እዚህ ጋር በማዲ ነው ካነ ላይ ወማ ተሰረፈ ብሏል ባለፈው ትምህርት ላይ እንደምታስታውሱት እዚህ ጋር ግን ወማ ተሰረፈ አላለም በማዲ አንስቶ ዝም ሲል ሙዳሪዑ አይሆንም መስደሩ አይሆንም اسم الفاعل አይሆንም ለማለት አይደለም እነዚህ ማዲዎቹ ሁለት መፍዑል ከሰሩ كذلك المضارع كذلك اسم الفاعل كذلك المصدر مصدر من دزو اسم الفاعل من دزو مضارع من دزو يسرال أظن زيدا قائما ما لا تشلال أظن فعل مضارع زيدا مفعول أول قائما مفعول ثاني سلازي ማዲዎቹ ብቻ አለመሆናቸው ልትረዱት ይገባል ኢንሻአላህ ይሳሩ ትምርታችን እዚህ ጋር ምንቋጨው ይሆናል ወኢላ ሊቃኢን አኸር فالسلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسر عليه أن يحفظ ما قد نثر